وعلیکم السلام اسرائیل صاحب، ڈڈ تو شری جوڑ ئے، اللہ ترا با جوڑ وش کنا، سلامت و خیر و عافیت بکنا۔ بچا باز مردم ما اشکنگا گوشی کہ بشکرد زہیری، اے غلط اے۔ اے زہیری اصلا گوشگ بی نیام، نیام زہیری، میان، نیام، میان دگرے، نیام دگرے۔ ایشی ء نیام زہیری گوشگ بی۔ لین کہ استیں سیمگیں، لین سیمیں، اے کر نئیں۔ او گٹ ہم دو گٹ بی، دو گٹ ہم۔ یک گٹے ء گوشگ بی کر گٹ، یکے ء گوشگ بی سیم گٹ۔ سمجھتے واجہ؟ اے چیزاں ہم بسمجھ۔ سئے نہ آں، دو آں۔ ہر چیز۔ لین، نیا کسے میان، اے دگہ، آ دگہ درو ہمیں دوئین آں۔ کر و سیمیں۔ اے دوئیں لفظ گوشگ باں سازاناں۔ کر لین، سیم لین۔ کر زہیری، سیم زہیری۔ زانے، اشاں چہ آدم نے۔ ہرچی یکے گوشی چہ وتا سازیتے۔ سمجھتا؟ اے گپاں بسمجھ۔ کر گٹھا و سیم گٹھا۔ و کر گٹ ہمشے کہ یعنی برزا وتا چکت نکا زہیریگا۔ کمالان پیسرا سیم بیتا بل رندا مرد ڈرت۔ آ گٹا یل دا۔ کر لین بیتا، اے زہیری و مہری درو کر سرے گپتگاں۔ ورنائی ء شر ء من دیتگاں، من بچک اتاں۔ اشکتن کراچی آتکاں، من کسان اتاں، وت و کادوک دیم پہ دیم بیتاں۔ من دیوانا نشتگ اتاں۔ گٹ شر ء ملا کمالان ء رندی دورانی آخری ء بگڑتگاں، من چارن نا آ چیزا یل داتا نی۔ اے سیم گٹ بیتگاں، منی پت بیتا سیم گٹ بیتا، سوالی بیتا سیم گٹ بیتا، پیزوئیں سیم گٹیں۔ اشکتہ رمی و من نئیتا سالمی بیتا سیم گٹ بیتا۔ اے کسے مزار بیتا کر گٹ بیتا۔ سیما اثر کت نہ کتا۔ سیما شد نہ بیتا کدی بھی۔ زانے نا، بشام بیتا کر گٹ بیتا۔ زانے نا، او انی کسے تی ملا سالیں پاد کا سیم گٹیں، بلے اے ناساز انت، انت مئے حساب توکا۔ وتی زہیریگاں، وتی چیزاں، کنڈگاں، کونڈگاں پورو کت نہ کن۔ گٹ بد نہ ایں۔ زانے نا، اے کر گٹ ء سیم گٹ ء فرق ایں ابا۔ سیم گٹ کہ اسے نا، کپی کر جاگہ کار کن، بلے کر گٹ کہ کپی گڑا مہر بی۔ گڑا ہبرے ہم نگیشاں۔ زانے نا، اے چیزاں بچارے، کر گٹ ء، سیم گٹ ء، کہ اسے نا، او کر لین ء، سیم لین ء، زانے نا، او سیم لین ء تو وب سمجھ، وب شاعریں مردمی ء، سیم برز گوشگ بی، کر جال گوشگ بی، زانے نا۔ انی بچانا من ترا انچو اندازہ گوشاں۔ لاڈ لے لاڈ لے لاڈی، اے چی بیت؟ کر بیت۔ لے لڑی لے لاڈی لڑی لاڈی، اے سیم بیت۔ ادا پرک کئے۔ لاڈی لے لڑے لے لاڈی، لاڈے گو لڑے لے لاڈی۔ ادا سیما آت۔ اودا نہ، اودا کر گٹ بیت۔ زانے نا، اے چیز بنت دنیا توکا۔ اشاں ہم بسمجھ بزان۔ تئی گٹ نی ما زیادہ نہ چارتا، تئی گٹ سیما پورا کار کن نہ کن۔ خراب نہ ایں۔ تئی گٹ من چو چارتا خراب نہ ایں، بلے تو کمکی یعنی لائن سا نیتک انگا برابری سرا ناراض مہ بی۔ اے ترانی بالکل سوج دئیگ لوٹی، انچو کہ من استاد کتاباں چکاں وانیناں و ملا ء گوشی گوش کہ یا چکی ء جست کو ملا، اے گودریگا بڑائی اے۔ گوشی اے بڑائی اے، بلے تو بگو گودر۔ اے نی انچو گیشینگ لوٹاں کمو گوں شو گوں ما۔ سلامت بات ئے واجہ، سلامت بات ئے، اے چیزاں بسمجھت۔ انی دگہ ہبرے ترا سمجھائیناں، اشاں وتی دماغ ء تہا بدار، انی درا عجب ء زہیریگیں مثلاً۔ زانے نا؟ درا عجب ء زہیریگا جہل بندا جنے آ کرا کئیت۔ برز بندا کہ جننتی آ سیما رو۔ اے سیم و کرے پرکیں یعنی۔ زانے؟ لاڑے لے لڑے لے لاڑی لڑی۔ اے کرا اتک۔ سمجھتا نا؟ او چما لاڑو لڑو لاڑی لڑی منگو لاڑے۔ ادا سیما شوت۔ ادا اے کرو سیما پرک ایں۔ سمجھا بیتا؟ انی آودا کہ تو نام گئے ملا موسیٰ ءِ، آودا نیام ءِ، آئی ءَ گوشن نیام ءِ زہیری۔ میان ءِ زہیری پدا کجام بی؟ او منی لاڑے، لڑی لاڑی۔ اے نیام آت پدا۔ میان ءَ، آ نیام، اے میان۔ زانے نا، ادا پرک کایاں زہیری، ہر چیز حساب سرا پرک کایاں۔ قبلہ ءِ زہیریگ ءَ سیما کار کن۔ او لڑی لاڑی، اے سیما رو، اے کرا نہ۔ لاڑی لڑی، لڑی لاڑی، شو سیما۔ زانے نا؟ اے زہیری سیما کایاں، کرا کایاں، اے چار زہیری نام منگے، اے کرا کار کنن زیادہ، مثلاً نیام ایں، میان ایں، زانے نا، بلوچی کردی ایں، اے زیادہ تر میان ءَ کایاں، بلوچی زہیریگ ایں، بلوچی زہیری زانے کجام ایں؟ انگا شو اے چیزاں نہ سمجھے۔ او منی لاڑی، ایشا بلوچی گوشاں۔ زانے؟ باہو زہیریگی ہم گوشاں، بلوچی ہم گوشاں۔ زانے نا؟ اے درو یعنی قبلہ ءِ نیمگا کایاں تئیگا۔ اے چیزاں سمجھان کنے ابا۔ سمجھا بیتا؟ او چمے واسطہ انچو وائسا شعر جنگ نبی، من گو تو کائے من ترا ہما زہیریگا جناں، ہما زہیریگا ناما گران کناں گون تو۔ آستے آستے تاکہ تو بہ سمجھے نا۔ سلامت بات ابا۔ او سازان نام تو زی گتگا، ساز کہ استے نا نہ پیچا سرود رو۔ چہ شعر تہا مانے کہ استے نا پہلوان بیا گو نہ تارا، ساز بکن سیم اوتاگا، زانے نا، اے یعنی سیم سرود ءَ نہ تارا و رو انچو سادہ ایں۔ 12 کجا، کجا کہ میہا رو، میہے کشا جتا، آئی ءَ کسے گڑا سئے پیچ چک دم پدا یبرا۔ وہدی مردماں وقتی آڑتگاں دیم پہ دیم بیتگاں دیوانا، گڑا نوا کہ رستگاں، نی شپ یکا دوا کہ رستگاں، نی کتگاں تے میہا کہ بلے مرد بگا زانگ بی۔ سرود کہ میہا رو گڑا آخری کنڈگ نے۔ چک نہ داں پدا گڑا۔ نوہا چہ میہا کہ رو سئے پیچ دگہ کش داں۔ سئے پیچ کننتے برزا، نی گڑا دیم پہ دیم بار چی مرد بگائے بی نا۔ اے سرود ءِ پیچ ہم 12 آں و زہیری ہم بلوچی درد کایاں پہ 12 آں رساں۔ یکے ایشی کسے 30 پیچا رو، یکے ایشی 60 آں۔ اشکتہ نا اے درو گپاں، زہیری 60 آں، 30 آں، 35 آں، ٹکگیں مہلوک ءَ نا۔ زہیری 12 آں بلوچی۔ ہر کا گوشی دروگ بندی چہ وتا گوشی۔ 12 پیچ ساز، 12 زہیریگ آں۔ اے چیزاں ہم بسمجھ۔ چار تی پہ ایران ءَ کہ قبلہ ءَ، اشکتہ نا، باقی ہشت آں کیچ لائن ءَ پہ کراچی ءَ آنگو رواں۔ زانے با؟ اے چیزاں ہم بسمجھے بزانے گوں۔ وقت انشاءاللہ ما تو زندگ بیت، ملاقاتی بیت، من ترا یک یک اور نقطہ نقطہ سمجھائیناں۔ سلامت بات ہے۔